گیلداستان، گچ، شل، لام. دارٚ لچه دوتأ پیسٚ کلاچٚ کس‌کسٚ جان دکفتنٚ جا ایتأ بشکسه درٚ خال جلسته نهه‌بو. اسه نوگو اکه بوگو کی جٚه دارٚ خال بکفته‌بی تسکه پیاده‌رو مئن کی ایتأ راشی ناجه دأشتی. مشتی دوکانٚ جا آشورپورٚ صدا امویی کی خوأندن دوبو: سرٚ کویی بوشوم، سرٚ کویی بوشوم، می پا جیلیسکس، کوره‌ی جان شیرین لاکوی. کلچ و کش کرد، کلچ و کش کرد، خنده بترکست، کوره‌ی جان شیرین لاکوی. مشتی‌یم کی آشورپورٚ خوأندنٚ مره خوره خوره خالی اونٚ آهنگ زه‌یی، ایجور کی ترانه نأنسته‌بی و هچین آهنگ بزه‌بی: لالا لای لای لالای، لالا لای لای لالای. هتو ایدفعه‌یی ایجور خنده بوکود کی خودشم بمأنسته چره اوتو خنده بوکوده دره. بزین خنده مره گفتن دوبو: کلچ و کش کرد، خنده بترکست. خو سره تکان بده‌یو شلکه خو دس بیگیفته اره اورایه شلکی بکشه. جٚه خیابانٚ مئن ایتأ تاکسی بوق بزه. مشتی هوتو کی لالا لای لای لالای خوأندن دوبو، اونٚ ره دس تکان بده. دو نفرم کی دوکانٚ جلو نیشته‌بید، ایتأ پاچه مرداکه را شوئانٚ ره کی گچ گچه خیابانٚ جا شوئون دوبو، کس‌کسٚ مره کله گب زئن دیبید. ایتأ بوگفت گچه و ایتأ بوگفت نه، لامه. لام نییه، گچه. ایتأ پیچه خوب فندر شلم ایسه. چی گی تو آخه؟ اگر لامه چوطو رأشه؟ تره گمه کی شلم ایسه. هم شل هم لام نیبه. شل تنه رأ بشه. لام نتنه تکان بوخوره. بزینم ا بیچاره نه شله نه لام، گچه. پیاده‌رو تبریزی دارٚ جیر نیشته بید و خیابانه فندرستن دیبید. هو خیابانه کی ویشترٚ وختن لل پر نزه‌یی، اسه‌یم خیابانه گاگلف ایتأ امویی ایتأ شویی. بزینم اوشون هشنه کی اموییدی شوییدی یا فندرستیدی، هر کییم فندرستیدی ایچی گفتیدی. هر تره ایجور ایسم نأییدی. ایتأیه کپچی، ایتأیه لپچی، ایتأیه هچین کرچ، ایتأیه پوزٚ آلی جیبٚ خالی، ایتأ گمج، ایتأ لوچ، ایتأ تورپ، ایتأ دلم، ایتأیم بیده بید کی گچ کچه شوئون دوبو یو خو کپچه گاگلف اودوشته پسی پکودی، معلوم نوبو خو لبیله اودوشتی یا هتو اودوشتنٚ ادایه درأوردی یو بزین خو مچه پکه کودی. مردکه دنه پچه قد، پیله کله، دور کولوش وسط سیمکا، اونٚ سرٚ تان آفتابٚ مئن هچین آینه مأنستن برق زه‌یی. ایتأ پیچه ایسه‌یی بزین راه دکفتی و فکش فکش شویی. بیچاره حالی نوبو کی اوشون تبریزی دارٚ جیر اونه پستن دریدی و اونٚ گبه زئن درید. بوگفته: تی چومه وأکون خو فندر، گچه. بیچاره نه لامه نه شل. یه شل، لام، گچ، همه ایتأیه. چی فرق کونه آخه؟ گچ گچه، لام لامه، شل شله، شاینم گچش لامه. هتو او پاچه مرداکه فندرستنه فکره دوبو کی ایتأ نونواره کوده، هچین من مره قوربان جا اشأن دورستن دوبو. هون کی گفتی گچه اونه یقه‌یه بیگیفته وورسه: آبوره ببخشید، تنم ایچی شمره وورسم؟ بله، بفرمایید. شوما دأنیدی ایتأ گچ شل یا لامٚ مره چی فرق دره؟ یارو ایتأ پیچه اونه ایجور کی لوچأن بزنه فندرست. فکره دوبو کی اونه دس تأودن دره. وختی بیده راس‌راستی وورسئن دره، بوگفت: گچ، لام، شل. فکر کونم کی گچ ایجور گجمه ببه. لام وسی ایجور چراغ لوله بوبوستی بی کی ده ایستفاده نیبه. شلم وسی ایجور چل ببه کی تو گی شل. اون کی گفتی لامه ایجور خنده بوکود کی یارو جا بوخورد خوره بیگیفت. هتو قاقا بو اونه فندرستن دوبو کی بیده هون کی اونه وورسه بو، خو گازٚ خلا وأکوده، اسه خنده نوکون، اکه خنده بوکون. یارو کی من مره قوربان بو، ایتأ پیچه اپا اوپا بوکوده پسی، غیظٚ مره ایچی پیچ پیچ بوکوده کی معلوم نوبو فوشتن دوبو یا خوره خوره ایچی گفتن دوبو. خو رایَ بیگیفت بوشو. دو نفری اونَ هتو خنده مره فندرستیدی کی خانم آقا هچی چنسه زنأی جٚه دور اوشأنَ فأرسه فأنرسه وورسه: چیسه شمره؟ هتو مردومَ دس تاودن درید. اونکی گفتی گچه، اوه جا ده: دس تاودن چیسه خانم آقا؟ ا مردأکَ وورسیمی گچ لاموشلٚ مره چی فرق دأره؟ یارو هتو کتره‌یی ایچی بوگفته کی پشمَ زه‌یی پنبه جه. خانم آقا اوشأنَ فندرسته هتو فکرَ دوبو کی اویتأ کی لام گفتی وورسه: خب، شومأن دأنیدی گچ شلٚ مره یا اینکی لامٚ مره چی فرق دأره؟ خانم آقا فکرَ شو، هتو کی اونَ چوم بودوخته‌بو بوگفت: مردوم آزاره بنه دیمه بیشیشتیمی، کار زندگی نأریدی مگه؟ تا بأیید ایچی بیگید، خانم آقا چادرٚ مره خو رو بیگیفته، پیچ پیچ کونان جٚه اوشأن دورَ بوسته. هله دو قدم اونسده وأگردسته بوگفت: شاید گچَ گیدی گچ. لامم حکماً لامپَ گیدی. شلم شاید شیمی مأنستن آدمَ گیدی. یعنی لشَ گیدی شل. سواد کی نأری هتو به، بی‌سوادی پئر بوسوجه. خانم آقا حرف هله تومانَ نوبوسته‌بو کی شاغلام جٚه او سرٚ خیابان بمو. خوأستی بشه مشتی دوکان ایتأ غمپالو بوخوره. اوشأنَ کی بیده ایتأ پیچه بیسایه اوشأنٚ گبَ بیشتاوست. خانم آقا شاغلامَ لوچأن بزه. کپچه کوده خو چادرٚ پره مره ایجور خو رویَ بیگیفت کی خیال هسه شاغلام اونَ یقه گیره. او دو نفرأن دأنستیدی کی خانم آقا شاغلامٚ شکلَ دیوار بیده بی کندی. جٚه وختی کی شاغلام حاجی چنسَ چکه گیفته‌بو، ایجور چکه گیفتن کی حاجی چنس هچین سگٚ مأنستن لاغه کودی. شاغلام خانم آقایَ نیده‌بو بنه‌یو وورسه: یه کاس آقا پسر، خوبیت نأره، چره مردومَ وأکفی؟ اونکی گفتی گچه، اونٚ ایسم شاپور، کاس آقا پیله پسر بو. کاس آقا شاغلامٚ جنجانی ریفیق بو. دمیشکان شویید ایتأ چتول عرق خوردیدی و مست امویید محلَ قوراغ کودید. شاپور بوگفت: وأکف چیسه شاغلام، من و می ریفیق محرم او پچکَ بیده‌ییم گچ گچه شوئون دوبو. شاپورٚ ریفیق محرم ایتأ لیسکه خنده بوکود، بوگفت: گچ نه، لام. شاپور خو خنده جیگیفت. شاغلام اونٚ رافا بیسه خو حرفَ بزنه. مشتی جٚه خو دوکان بیرون بمو وورسه: چیسه شاغلام، چی بوبو؟ شاغلام خو سرَ راستَ کود، مشتی‌یَ بوگفت: تو دأنی؟ هله شاغلام خو حرفَ نزه، ایتأ چنکش بمو اوشأنٚ ور پیاده‌رو فنرسه، خو چنچو دوتأ پیله زیبیلٚ مره جٚه کولٚ سر بیجیر بأورده بنه اوشأنٚ ور. تا بأیه ایچی وورسه، بیده شاغلام حرف زئن دره. بیسه اونٚ حرف تومانَ بو. شاغلام هتو رو به مشتی بوکوده وورسئن دوبو: تو دأنی گچ چیسه؟ مشتی ایتأ پیچه خو کونَ دس بزه، خو سرَ اره اورا بیگیفت، خو گوشَ بخرأنه بوگفت: گچ؟ خب گچ یعنی؟ چنکش نه بیگیفت نه اوسد، بوگفت: گچ یعنی گچ ده بوره، چوطو نأنی؟ شاغلام قاقا بوسته اونَ فندرست. مشتی جٚه خو کولٚ سر شلیکه‌یَ ویگیفت، ایتأ پیچه ادس اودس بوکود، ایتأ تاکسی جٚه راه فأرسه و پیاده‌رو دیمه بیسه اونٚ در وازَ بوست. موسافر اونیشین بیجیر بمو. بیجیر بمو شیشه جا دس درازَ کود خو کرایه فده. تاکسی راننده خو پیشانی عرقَ پاکوده، پولَ فگیفته پسی جٚه ماشین بیرون بمو. هتو شلی شلی به غمزه ولکون بمو اوشونٚ مئن وورسه: چیسه شاغلام، بازم مگه؟ شاغلام اونٚ رافا نیسه خو حرفَ تومانَ کونه. وورسه: لام دأنی چیسه؟ لام؟ چوجور لام؟ ماتابی یا هتو خالی لام؟ شاغلام هیچی نوگفته. مشتی جٚه او جور خنده بوکود. چنکش خو سرَ تکان بده. شاپور خو ریفیق محرمَ فندرسه بوگفته: اشأن چی گیدی، امان چی گیمی؟ شاغلام خو دسَ بنه شاپورٚ کولٚ سر. خب پسر، ایدفعه ده بوگو چی گی؟ گچ با لام یا شل چی فرق کونه؟ اما پچکَ بیده‌ییم گچ گچه شوئون دوبو. من بوگفتم گچه، محرم بوگفته لامه. تازه شلم گه ایسه. من گمه کی چنکشٚ دنه هتو خوأستی فچمه خو زیبیلانَ چکون وکون بوکونه، بوگفته: اشأن همه شکم سیری گبه. مشتی بوگفت: شکم سیری چیسه؟ بیکاری، بیکاری پئر بوسوجه مردومٚ جوانان. ایدفعه‌یی وارتان جٚه دور هتو کی شاغلامٚ دس تکان دأن دوبو اوشأنَ فأرسه. بمو شاغلامٚ ور. وارتان هچین شاغلامٚ نفس بو. هتو بیسه نیسه ایتأ بزه شاغلامٚ تکه. شاغلام خنده بوکوده پسی خوشخوشانی وارتأنٚ دسَ بیگیفت، ایجور کی هسه دو نفری بیشید مشتی دوکان غمپالو بوخورید و بیگید و بیشتأوید. مشتی جٚه دوکانٚ هیره کنار بمو بیجیر، پیاده‌رو مئن تبریزی دارٚ تک بیسه ایتو خو پایَ جیما کودی ایجور کی خسته بوستی بی جٚه سرپا ایسن. محرم شاپورٚ دسَ تکان بده کی یعنی بیشیم. چنکش خو رو وأگردأنه شاپورَ فندرست. محرم ایدفعه‌یی داد بزه: اونه، اونه، گچ، گچ امون دره. همه تانی خوشأنٚ رو وأگردأنده هو سمت کی پچه مردای ایتأ سیاپچین خو دس بیگیفته گچ‌گچه امون دوبو، خیالی ایچی بیهه پسی وأگردستن دوبو. شاپور ارمه شاغلامَ گفتن دوبو، وارتأن ایشتأوستن دوبو. شاپور پچه مرداکَ نیشأن دأنٚ مره گفتن دوبو کی بیدین شاغلام، اونه کی می گچ، گچ‌گچه‌یم راه شون دره، اون کی لام نیبه، شلم نییه. وارتأن بوگفت: او بیچاره گچه، شل نییه. اونٚ پایأن ایتأ اندازه‌یه. اگر نوبوسه‌بی شلشلکه‌یی راه شویی. لامم نییه. لام بوبوسه‌بی نتأنستی ایتأ قدم اوسنه. اونٚ پایأنٚ جلو ایتأ پیچه کجه هن. هنٚ وستی گچ‌گچه راه شه. مشتی خو شلکی مره خو گردن پسَ پاکود. شاغلام ایتأ بزه شاپورٚ گردن پسی و مشتی سمت بوشو. چنکش خو چنچو بنه خو کولٚ سر بوگفت: بشم پلا فکرَ بوکونم کی اشأن همه شکم سیری جایه. شاپور محرمَ فندرست. پچه مردای گچ‌گچه جٚه اوشأن دوارست. دورَ بوست. همه‌تأنی اونَ تا چوم دکف قاقا بوسته فندرستد. مشتی آشورپورٚ صدایَ ویشترَ کود. سرٚ کویی بوشوم، سرٚ کویی بوشوم، می پا جیلیسکس، کوره‌ی جان شیرین لاکوی. کله چو کش کرد، کله چو کش کرد، خنده بترکست، کوره‌ی جان شیرین لاکوی. هن.